یار میݙا تماشا بݨیسیں تاں۔ توں ایویں کر، توں اوندے نال الوا، ہیں؟ ہیں؟ اوندے نال توں الوا۔ شوکت آہدے اوندے نال الوا توں۔ سݨ تاں۔ توں اوندے نال او آہدے ویکݨ دا خیال کریں۔ سݨ تاں۔ شوکت جتے آپ ݙیوے، میکوں پیسے ݙے ݙیو۔ توں الوا شوکت نال، ہیں؟ چڑیاں دی چلکار، چوں چوں، سوہݨی سوہݨی پکھیاں دی آواز، ماشاءاللہ۔ دیہات اچ اے سوہݨیاں رونقاں ہوندین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، تکڑے ہوسن، ایویں کھلدے ٻیٹھے ہوسن جیویں میں کھلدا کھڑاں۔ جتھاں رہو سوہݨا سائیں، خوش رہو، آباد تے شاد رہو، ہمیشہ کھلدے رہو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارشد دستی ولاگز اور میں تہاݙا دوست ارشد دستی ول تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ جیڑھا کہ تہاݙے دعائیں دے صدقے، والدین دے دعائیں دے صدقے، ہݨ جیڑھا کہ طبیعت ٹھیک ہے، تھوڑا جیڑھا کہ درد رہ ویندے۔ اے جیڑھے ہتھ والے زخم ہن، چھٹ ڳئن، باقی ٻانہہ تے جیڑھا گوݙے والا زخم ہے، او ودے تھیا۔ انشاءاللہ جلد ٹھیک تھی ویسوں، ہݨ وی تہاݙے دعائیں دے صدقے ٹھیک ہیں۔ دوست پچھدن یار، ولاگ ڈیلی اپلوڈ کیتا کرو۔ انشاءاللہ ہݨ ڈیلی ہی ولاگ اپلوڈ تھیسی، ڈیلی تہاکوں ویڈیو ملدیاں رہسن۔ اڄ دا جیڑھا ولاگ ہے تاں ٻہوں انٹرسٹنگ ہووݨ والا ہے۔ اڄ ساݙے کولوں دوست آندے پئن، جانی پہچانی شخصیت، کہیں تعارف دے محتاج کینی، جیڑھا کہ انہیں دوستیں کوں تساں آپ وی ڄاݨدے ہو، گپ شپ وی کریسوں اور مہمان نوازی کیویں ہوندی ساݙے دیہات اچ، او وی تے تہاکوں ݙکھلیسوں۔ پہلے مہمان دا ناں ݙس ݙینداں، سنگر جاوید حسن۔ یار جیرھے ملین، سب لٹیرے ملین، چھوڑ ویساں تیݙی نگری کوں۔ انہیں دی آواز اچ تساں سانگ سݨے ہوسن۔ باقی ہک ٻیا مہمان شاعر ہے، اور ݙو سنگر میݙے کول آندے پن، ہک شاعر، ترے، یعنی ترے مہمان آندے پن۔ پہلے ڄلسوں اپݨے دستی والی پل تے، جیڑھا اݙا ہے، اتھوں سودے گھنسوں۔ اوندے بعد واپسی جیڑھا ہے کہ مہمان آویسن، انہیں دی آدر کریسوں، انہیں دی خدمت کریسوں، ویلکم سوں، خوش آمدید آکھسوں۔ چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ دیہات دا ماحول ݙکھالاں چا تھوڑا۔ کتویں پڑھدا پئیں؟ ستویں۔ ستویں؟ ست والا پہاڑا سݨا۔ ویلا، ابے تیرے کوں آہدا ہاں، ستویں پڑھدا پئیں آکھیا۔ ست والا پہاڑا سݨا۔ حلال کر۔ تیری بھریندی کہ میں ابے کوں ݙکھلیساں، میں کو فیضو والا۔ اچھا، اقبال آ ڳیا، ٻیا۔ اور کیڑھے آلو سیٹ نے؟ نواں آلو۔ اے ٻئے، او ٻئے۔ نواں۔ ٻیا 1 کلو ݙے، چنڳا چنڳا۔ اچھا، اے ݙو ٹھیک ہے۔ اڄ دھاݨا ہے، میکوں تھٻا ݙیویں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، تھٻا ݙیویں۔ مرچاں تھٻا ݙیویں۔ پاݨی رکھ وے۔ آہا، واہ بھائی واہ۔ اڄ مسات کوں لڑکائی ودے ہو، واہ بھائی واہ۔ مسات، مسات دی وجہ نہیں، آپ مسات کوں سٹا نہیں وے، کارپیٹ روڈ تے۔ سٹیندے سٹیندے بچ ڳئے۔ مسات دی حال طبیعت دا۔ خیر ہے۔ ٹھیک۔ چوکھا پچھݨ آیا میں، ہݨ طبیعت پچھدا پیا۔ یار، میکوں پتہ نہیں لڳا، میکوں اڄ پتہ لڳے۔ استاد صاحب، ٹھیک ہے، خیریت ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے مسات ہے؟ ہاں، کیسے نا، نا، کیسے نا کو۔ ٻہو سائیں، ٻہو، ٻہو۔ اڄ مسات کوں کیویں گھن آئے ہو؟ اے ویندا تاں کتھائیں کائنی۔ مسات اڄ پتہ ہی۔ مسات کوں جیڑھا کجھ میں آکھݨا ہا، آکھیم مسات کوں، اچھا پتہ ہی، مسات ہݨ تک نہ کرݨا ہے۔ اڄ مسات کے راڳڑیاں چڑھویں۔ مسات یار، تیکوں پتہ ہے کیہڑے حال اچ کھڑا ہا۔ اساں جو بھنے رہ ڳئے، نہیں آیا۔ نہ یار، میں پتہ ہے؟ نہ۔ پتہ کیویں؟ میں کیا پتہ؟ میرا نیٹ کیا نہ ہا میرے کول، ہفتہ بند رہ ڳیا۔ میں کم میں جو موبائل چلائے پاݨی آ پا۔ پٹکیاں بچا بچائی۔ بس کر۔ مہربانی کر۔ استاد صاحب، استاد صاحب ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے، الحمدللہ، شکر ہے۔ تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ خیر نال آ ڳئے ہو؟ بالکل، الحمدللہ سئیں۔ اے چوکھڑا کر وے پاݨی۔ مسات توں ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک سئیں، خیر خیریت ہے۔ تساں ٹھیک ہو؟ کتھاں گم رہ ڳئی سرکار؟ مسات بس مصروفیات میں کم کار۔ کوئی رابطہ شابطہ کریندے، اللہ دا بندہ، کوئی ہاگا راگا مریندے۔ کم وچ رہ ڳیا میں، اس کم گھر نکھتا ہی کیا نہیں ہفتہ۔ اچھا۔ گھر دا کم کار ہا۔ اللہ خیر۔ شادی کیتی ہے۔ جاوید بھائی، ٹھیک ہو؟ خیریت ہے، ڈنڈ ماس تکڑے؟ چس نال؟ حیاتی ہوئی۔ الحمدللہ، دعائیں ہیں، شکر ہے۔ او سامان ونڄ چاتے ہیں بس۔ ایہو کٹھے ہو جیڑھے؟ اے عدنان ہا، اے پچھوں چلائی ٻیٹھا موٹر سائیکل۔ پچھوں چلائی ٻیٹھا؟ نہ، میں چلائی، پچھوں ٻیٹھا۔ اچھا۔ اچھا۔ واہ بھائی جوانا، خیر ہے؟ میرا اللہ دا مال۔ میرا اللہ دا مال۔ ٹھیک ہے۔ خیر ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ توں ایویں کر، توں اوندے نال الوا، ہیں؟ ہیں؟ اوندے نال توں الوا۔ شوکت آہدے اوندے نال الوا توں۔ سݨ تاں۔ توں اوندے نال۔ او آہدے ویکݨ دا خیال کریں۔ سݨ تاں۔ شوکت جتی آکھ ݙیوے، میں پیسے ݙے ݙو۔ توں الوا شوکت نال، ہیں؟ آ پاݨی بھر، ہتھ دھوا۔ تہاݙے شوکت والے تے تہاݙے ان ݙونہاں کنے بہترین او ہے۔ ہک نمبر۔ اے پاݨی۔ استاد صاحب دے ہتھ دھوا۔ سر کرواؤ کوئی یار۔ میں دھویا، میں بہت سارا تروٹا کے دے۔ تروڑ کے دی میں مسا تک میں بس پورا سر تھیا کھڑا، میں کتھائیں ونڄݨ جوڳا کائنی۔ میں دھویا نا۔ اللہ کرم کرے۔ واجہ او، سمجھو، انڈیا نے ہک نمبر ہے۔ کھٹڑا چاوا وے۔ کھٹڑا چاوا وے۔ ٻیا ہے۔ کیوں وجدا ساجن صاحب؟ ملیر دی جتی دا خیال کریں۔ دوویں ہتھ میں دو۔ ٹھیک ہے۔ اللہ راضی ہوئی، خیر ہوئی، بس روٹی کھاندے پئے سوندرے۔ کون ہے؟ اے عباس۔ آ جل یار، سارا جوان آ ڳئے، جل سلام ݙے وے۔ سلام ݙے، سلام۔ استاد کوں سلام ݙے، جل۔ ہاں، ݙے ہݨ جلدے ہو۔ کیڑھی جا تے ہیں؟ دوستو، اتھاں جیڑھا کہ سہی کڈھ گھدی سے، ہݨ اساں جیڑھا کہ روانہ تھیندے پئے۔ ساݙے نال سنگر رمز علی جروار صاحب اتے مسات۔ ہاں، مسات ہک سݙیندے ہیں۔ ایویں مسات؟ ہاں، مسات۔ سنگر جاوید حسن، ہک ملیر سݙیندے ہیں۔ اور اوندے بعد استاد صاحب عبدالکریم ساجن صاحب۔ میں تنہیں کوں آکھیے اتھاں ہی میں کجھ نہ کجھ سݨاؤ۔ آہدن یار طبلے کائنی ساݙے کولوں، واڄے کائنی۔ اچھا میں ڄلدے ہوندے۔ مسات کتھاں ہے؟ کیڑھا مسات؟ او مسات بݨدا نہیں دا۔ جہانگیر، او ایویں مسات بݨدے، باقی ہمارے پاس نہیں بݨدے۔ ایں مسات ہوندے ہن۔ ہاں۔ ایں ہوندے کہ نہیں مسات؟ ملیر ہݨ کتھاں ڄلدے پئے ہو؟ نہ، ولاگ بݨائے پئے۔ رمز علی دی مسات دی جا تے ڄلدے پئے، شوکت دی پیٹی ݙیہدے ہیں۔ اچھا۔ اوندا انٹرویو ریکارڈ کریندے ہیں۔ واہ واہ۔ پچھے ولا ڄلسوں پئے۔ پچھے ملیر کوں سݨدے ہیں۔ پچھے ملیر کوں ڄل سݨدے ہیں، اڄ چس چیندے ہیں۔ ہاں ہاں ہاں، واہ واہ واہ، ڄلو سرکار۔ اے جیڑھا سامان ہے تاں، اے جیڑھا موبائل کوں چلیندے اور اوندے بعد مائک بیگ اچ تو پرزے پاو ڳئے، جیڑھے ریکارڈنگ کوں صحیح سے، اے ویڈیو کوں صحیح سے ریکارڈ کرن۔ اڄ مسات دا وی آئی پی انٹرویو گھندے پئے، وت چس ہووے، آہا۔ کیویں؟ جی، ضرور سر، ضرور سر۔ اے انہاں کوں جھل ہی گھنن، ساݙا کیا ہے؟ اساں ساکوں ذرا جلے ونڄݨے کوں۔ میں کو ݙے، میں کو ݙے۔ ݙے میرا تاں ترے بندے وا، توں ہی خراب۔ ہر کوئی اپݨا سامان آپ چائی ودے۔ نہ، نہ، او ہک او نکلا سچ دی پاٹی ودے۔ میری ڳالھ سݨ ملیر۔ ہاں، ملیر۔ او دی دا۔ ہݨ ملیر۔ منڈیر جاوید دا وارا آ ڳئے۔ واہ واہ۔ اڳے لوکیں میکوں ڈھیر رولے سڄݨ، اڳے لوکیں میکوں، ہائے۔ توں وی رول کوں ول رلیسیں تاں نہ۔ ہائے، ہائے، ہائے۔ پیار میݙا تماشا بݨیسیں تاں نہ۔ یار بھولا ہاں میں، توں ٹھڳیسیں تاں نہ۔ پیار میݙا تماشا بݨیسیں تاں نہ۔ میں تے غربت دا زور اے وݙے عرصے توں۔ ہائے ہائے۔ میں تے غربت دا زور اے وݙے عرصے توں۔ سچ ݙسا ہاں توں میکوں چھڑیسیں تاں نہ۔ میکوں غربت دے طعنے توں ݙیسیں تاں نہ۔ پیار میݙا تماشا بݨیسیں تاں نہ۔ میݙا ڈھول میݙیاں مجبور اکھیں۔ واہ واہ۔ تیݙے ہر نروار کوں روون۔ ہائے، ہائے۔ کݙی روون اپݨی قسمت کوں، کݙی درد آزار کوں روون۔ ہائے، واہ، واہ۔ جھل روون تیر جدائیاں دے۔ واہ، واہ۔ ول ہجر دی مار کوں روون۔ واہ۔ واہ، واہ۔ مصدوم میݙیاں بیمار اکھیں، نت میں بیمار۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ارشد صاحب دی فرمائش۔ واہ۔ نندراں لٹا کے یار، تاریں دی چھاں تلے، روندے ہیں زارو زار، تاریں دی چھاں تلے، تاریں دی چھاں تلے۔ نندراں لٹا کے یار، تاریں دی چھاں تلے، روندے ہیں زارو زار، تاریں دی چھاں تلے۔ اچھا دوستو، سنگر رمز علی دی تھوڑی ہک ریکارڈنگ کیتی سے، ایویں پریکٹس، اوندے بعد انشاءاللہ مکمل ویڈیو، مکمل انٹرویو آوݨ والا ہے۔ امید کریساں ویڈیو تہاکوں پسند ہوسی، لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ محمد حسین۔